پئے ݙیکھن، اوں کونے توں وی پاݨی آندا پیا ہے۔ ادھ دے وچ ٻکریاں ہی ودیاں نا چردیاں، تے جنگلات وی نظر آندا پئے دور توں، ساول ہے۔ تونسے بیراج تے ٻہہ کے روٹی نال سالݨ، نال مچھی۔ اے تونسے بیراج توں پاݨی نکلدا پیا ہے۔ اے 65 لکھا کھڑا ہے پھاٹاں، اے 65 درہ ہے۔ اچھا، پاݨی پا کے کشتی توں دھوندا رہیا۔ میں آکھا وچ ایہو جی کوئی آ ویندن، مثال چھوٹے چھوٹے چھوہر۔ اے کتنا ٹائم لیسے انہاں کولوں کشتی تے ولا واپسی ولسوں؟ آوݨ ویندے صرف 5 منٹ دا سفر ہے میرے واسطے۔ او ہک او لنگھ ڳئے، زندہ باد ہے، او دریا دے وچ ہک چھوہر لنگھ ڳئے، ٻئے ݙو اے ویندے پئے نی۔ اڄ تہاکوں انہاں دا ماحول ݙکھاواں، تاریاں دا۔ اے نکے نکے ٻچے نی، اے دھاندے ودے نی، او ݙیکھ۔ اے دریا سندھ دے وچ ودے نے، تلے بویا، کتنے تلے جھکے دریا سندھ؟ پاݨی ہے ݙیکھ۔ 20 فٹ ہے تقریباً۔ 20 فٹ جھکے ݙیکھ نو دھاندے ودن۔ کوئی 1000 روپے ݙتے۔ ݙتا سی سویر، آواں پہلے آوݨ نال تے 1000 ہی ݙتا چوچا۔ 1000 روپے تے کو آوݨ نال ݙتے، توں آہدا میں اساں دا بقایا ݙے جتنا بݨدا، 450 ݙے۔ ہاں، خیر ہے، پہلے اساں تے کو آوݨ نال 1000 روپے ݙتے۔ میں ݙتے 1000 روپیہ۔ 450 روپیہ ݙے۔ 550 روپے ݙے۔ 450 ݙے تے کو آوݨ نال 1000 روپیہ سانوں بھائی۔ اے تہاکوں ݙکھاؤں دریا سندھ۔ تونسے بیراج تے ڳئے ودے ہیں، اے سامݨے مکمل دریا اڳوں بند کیتا ڳیا ہے۔ تے پاݨی اے سامݨے نظر آندا پیا، بالکل ٹردا ہی کائنی پیا، پاݨی کھڑا تھیا۔ سکا پیا، بھونگ کڈھی پیا ہے۔ پاݨی ہے ہی کائنا دریا دے وچ، بالکل دریا سکا پیا ہے۔ او اینڈ تے ودیاں تھیاں، اتھاں بھیݙاں ٻکریاں ودیاں تھیاں دریا دے ادھ دے وچ۔ سامݨے تہاکوں نظر آندیاں پیاں ہوسن۔ اے دریا دے ادھ وچ ساول ہے۔ اے سامݨے تہاکوں نظر آندی پئی ہے دریا سندھ۔ بیراج اساں پہنچ ڳئے ہیں، بالکل ہیڈ they اُتے کھڑے ہیں تے۔ چاچو، اے تہاکوں دریا سندھ دا مکمل طور تے وزٹ کریسوں۔ اے اڳوں کیا لکھا کھڑا ہے، تہاکوں پڑھ کے سݨانے ہیں۔ اے بورڈ۔ اے سامݨے ویندے پئے، ہݨ اساں کشتیاں تے سفر کرنا ہے۔ تے تہاکوں ݙکھینے ہیں اساں کشتی تے کیویں سفر کرینے ہیں دریا دے وچ۔ میں تاں پہلی دفعہ ویندا پیاں، کشتی تے سفر پیا کرینا۔ او سامݨے کشتی دریا دے۔ رمضان دی وجہ دے نال نا ہوٹل شوٹل ہی بند پئن۔ اے سامݨے ہوٹل، گرمیاں ماہ رمضان دی وجہ دے نال ہوٹل سارے ہن بند۔ اے ہوٹلاں تے اُتے ݙٹھے وے سارے فریش وچ بند تھئے پئے، کوئی بندہ ہی کائنی۔ کیوں؟ ماہ رمضان ہے نا، ماہ رمضان دی وجہ نال۔ اے سامݨے ہوٹل۔ فیاض تلی مچھلی، تلی والی مچھلی فیاض دی۔ اے سامݨے ݙیکھ گھنو، ہوٹل شوٹل بند۔ او پٹھیاں منجیاں ماریاں پئیاں نی وجہ نال۔ اڳے وینے آں، ساکوں چھوٹے چھوٹے ٻال نظر آندے پئن، انہاں نال ونڄ کے تھوڑی گپ شپ ہی لینے آں ٻالاں نال، تے ٻیڑی تے وی چڑھدے ہیں۔ السلام علیکم۔ بھائی جان، کیا ناں ہے تیرے؟ عرفان۔ تیرے ناں بھائی جان؟ شبان۔ تیرے ناں؟ اکرام۔ تیرے ناں؟ صفدر۔ آؤ ٻیڑیاں تے چڑھوں۔ آؤ۔ آؤ، میں ݙیساں پیسے تہاݙے بھریساں۔ یا ہوٹل کیوں بند کیتی پئے وے؟ ماہ رمضان دی وجہ نال تہاݙا پورا یکے ہوٹل بند ہن۔ اے کوئی تہہ خانہ ہے تلے پاݨی دا، سارا تلے پاݨی وی پاݨی ہے۔ 150، 200 فٹ تلے ہے جھکا۔ اے پتہ نہیں کیڑھی شے ہے۔ سیڑھیاں لڳیاں پئین، تلے پاݨی ہے تہہ خانے دے وچ۔ مچھی وی کائنی؟ پاݨی ٹھڈا ہے؟ یار، پاݨی تریہہ لڳی ودی ہے، پاݨی ٹھڈا پلاویں آ۔ تے اے کݙݨ فل دریا تھیسی بھیا؟ عید توں فل تھی ویسی۔ اے استاد دا سارا اتھاں ہوٹل شوٹل ہے، ڈبے شبے خالی پئے۔ ٻئے پچھلے کنوں پچھاں میں، او ماہ رمضان دے نال والے بکھ نچدی پئی ہے مندے۔ تے چلیندے کیوں نہیں وے؟ چلیندے، باندھے وے۔ جی، جی۔ جھوٹا کھویسو؟ جی ہاں۔ آؤ، اچھا۔ تیرے بندے وے۔ بندہ ہکو ہاں۔ اوں ویسے ماحول ذرا ݙیکھ کے والا نہیں، آ تاں سہی۔ یوٹیوب والے وے۔ تیری ویڈیو شیڈیو بݨانے، تیری کشتیاں ساکوں ݙکھا اپݨیاں۔ بات لڳے ویسو۔ اچھا، اے ݙس، اے دریا سکا کیوں پئے، کیا وجہ؟ اے دریا تاں سکا پئے کیونکہ اتھوں ہݨ موسم ہے کݨکیں دا۔ اچھا۔ او زیادہ دریا کریندے لوکاں دا نقصان تھیندے۔ ایں دفعہ ہݨ اے جھولے شولے وی ہن، سمجھ پورا ماحول ہے۔ اے سارے اپݨے جھولے ہن۔ تساں سمجھ اتھاں آئے، جھولے وی، کشتیاں وی تہاݙیاں اپݨیاں ہن۔ ہر شے تیرے اپݨی ہے۔ صحیح ہے، اچھا۔ اے دریا پہنچ ڳئے تونسے بیراج تے، تے بھائی اے کشتیاں دا مالک وی ہے تے ڈرائیور وی ہے۔ آہدے 1500 توں لڳ کے 300 تک میݙا پھیرا ہوندا ہے، جتنے مرضی بندے وچ آ ونڄن۔ ایویں نا بھیا؟ جی ہاں۔ اے سامݨے تہاکوں اوندیاں کشتیاں وی نظر آندیاں پئیاں نے، ساوݨیاں دریا دے نال، اے ٹوٹل بھائی دیاں کشتیاں ہی کشتیاں۔ اے کشتی تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے وچ وی کشتی دے پاݨی ہے، پاݨی وچ کیوں وڑا کھڑا ہے؟ اے کشتی دھوندے رہندے ہیں نا۔ اچھا۔ ہاں۔ اے ݙیکھ گھنو، ساریاں کشتیاں وی کشتیاں۔ اتھاں چھاں تے ٻیٹھے ہن، انہاں دے سارے مالک وی تے ڈرائیور وی۔ ڳݨاں توں بے شمار ہن۔ او پرلی سائیڈ تے وی تہاکوں نظر آندیاں پئی ہوسن، اتھاں ہی کشتیاں کھڑیاں ہن اے ساریاں۔ تے آہدے، جیڑھی ہݨ ماہ رمضان والی جیڑھی عید ہے نا، ایندے توں بعد ساݙا کوئی سیزن لڳسی۔ ایویں نا بھائی، بعد وچ کم تھوڑا چلسی۔ اچھا، گزارا تھیندا پیا ہے، او سامݨے ݙو کشتیاں وہی کھڑیاں ہن۔ تے استاد جی، تہاکوں ݙر نہیں لڳدا؟ اڄ تک تہاݙے کوئی، مثلاً واقعہ بݨا ہے تو جتنا تے توں سنبھلݨ وچ آیا ہے، کشتی کوئی ٹُب ڳئی ہووے؟ زندگی وچ نہیں۔ زندگی دے وچ کشتی نہیں ٹُبی؟ اوویں ساݙے پہلے ابو ݙسیندے نے۔ اچھا۔ کہ کشتی ڈُبی ہے، حال لبھی نہیں۔ اچھا۔ ہاں۔ ٹُبی ہے حال۔ چڑھاؤ۔ چڑھاں؟ ہاں۔ یار، میکوں ݙر لڳدا ہے۔ تو پہلے پٹرول چیک کیتے، میں پٹرول پورا ہے۔ اے کے تک گھن ویسے؟ جتنے تک واسطے پورا دریا گھما سڳدے۔ نہیں، او دریا نہیں با، میں ݙیکھ کے تے میکوں ݙر لڳدا ہے، حقیقت ہے۔ میں زندگی دے وچ ہک دفعہ دریا کشتی تے نہیں سفر کیتا۔ کشتی ذرا مسئلہ تھئے تو کشتی زوم موڑ کے۔ اے اوں ویسے دریا توں جھکا کتنا ہے، جتھاں کشتیاں کھڑیاں نے، تلے گہرائی کتنی ہے؟ 5، 10 فٹ بس۔ جی ہاں۔ کیا وجہ؟ بس۔ 5، 10 فٹ تھوڑی نہیں؟ جی ہاں۔ سکول دا۔ آ کے تاں ساکوں کشتیاں اپݨیاں ݙکھا ݙتیاں تاں اساں سمجھ چا سیر کر گھدی ہے۔ او ݙیکھو ویندا پئے پاݨی دے وچ ونڄ کے، دریا دے وچ لڳا ڳئے لالا۔ روزے نال وچ وڑا ودے، میکوں لڳدا اے تارا ہی ہے۔ ݙٹھا وے روزہ ہی دریا دے وچ چھلانگ ماری سی، سامݨے ودے۔ استاد جی، توں اڳاں ونڄ، تیری ویڈیو بݨدی پئی ہے، تیرا والا یوٹیوب تے نیٹ تے پوری دنیا ݙیکھسی تیکوں۔ اساں اڳے ٻہوں مشہور سے۔ یار مشہور ہوئے تاں اساں وی تہاکوں مشہور کریسوں، تھوڑا جیہا اڳاں ونڄ کے نا اوں کشتی کول ونڄ کے دھرک مار۔ اے ݙٹھا وے لالا ویندا پئے۔ اے دریا سندھ دے وچ ودھا تھیا۔ اے تارا ہی وے استاد جی؟ میں تارا ہی وے؟ زندہ باد ہے، زندہ باد۔ ایویں دھرک تھوڑی جیہا نا لمبا کر کے مار۔ ادھر کشتیاں تے اساں سیراں کیتیاں، تہاکوں اڄ تارا ݙکھاواں جیڑھا دریا سندھ دے وچ دھرک مار کے تے ول دوبارہ تر آندا ہے۔ ہݨ کیڑھے پاسے دھرک مریندا پئیں؟ کلٹی مارا، دھرک مارا۔ توں کلٹی مارے سامݨے، اوندے اڳلے پاسوں ایویں دھرک مار، کلٹی بازی مار۔ اے استاد نوں روزہ ہی ہے، روزے نال ݙیکھو دریا سندھ دے دھاندا ودے۔ اے زندہ باد، اے زندہ باد۔ میں ایندے اُتے چڑھاں بھیا؟ ایندے اُتے؟ ہاں۔ جُتی نال؟ جُتی نال۔ اوئے تاں پراں ویندی پئی ہے۔ رمضان دے بعد ٹریننگ ہے میری۔ کیڑھی شے دی؟ فوج۔ فوج دی کیویں؟ فوج ویندا پیا میں۔ فوج ویندا پئیں؟ جی ہاں۔ زندہ باد۔ اللہ تیکوں کامیاب کرے مزید۔ ہک ݙو بھائی جھوٹے مار، ول اساں وینے ہیں بس، سارے میرے بندے انتظار وچ کھڑن۔ توں آ، تیکوں چس ݙینا پاݨی دی میں۔ یار میں اینوں ݙر لڳدا ہے۔ ایݙے ݙیکھو بھائی دی کمالاں، بھائی دیاں کمالاں۔ اے اتھوں آ نکلے۔ اے ٻہوں جھکا ہے، 10، 15، 20 فٹ دی بلندی دے تلے ہے دریا۔ اے بھائی تاں ایں کم دا ماہر ہے نا، جیڑھا نواں بندہ ہے، او تاں بالکل ٹب ویسی تاں۔ وکھرے کھڑن نا۔ او شکاری کیویں؟ ہاں، انہاں دے گھر ہی کشتی دے وچ ہن۔ کشتی دے وچ گھر کیویں شکاری؟ میکوں تیݙی سمجھ نہیں آئی۔ اے ماہی گیر ہن۔ نہیں، انہاں دا گھر تیݙی کشتی اچ ہے؟ جی ہاں، کھاندے کشتی ہن، پیندے کشتی اچ ہن۔ او تئیں نال ہن؟ جی، حالانکہ ہنگدے کشتی اچ ہن۔ کیا وجہ؟ اے نظارہ ݙکھا سڳدا؟ ڄلوں؟ ہاں۔ ہاں۔ کہ ٹر کے ٻہوں دیر لڳسی۔ ول کیڑھی شے تے ڄلوں؟ ریت دا سفر ہے، کشتی ویندی ہے اسپیشل۔ اے استاد آہدا ہے ساریاں 8، 10 کشتیاں ہن تے ہک پرلی سائیڈ تے تہاکوں میں ݙکھائیاں ہن، او 15، 20 کشتیاں کھڑیاں ہن۔ استاد آہدا انہاں دا گھر وی تیڑ وی کشتی دے وچ، او کشتی دے وچ کیویں ہے؟ او ماہی گیر ہن، ماہی گیر دا کم ہی کشتی تے، انہاں دا گھر ہی کشتی تے، کھاوݨ پیوݨ کشتی اچ ہے۔ کھاوݨ پیوݨ، سمݨ۔ کشتی اچ ہے، ہر سارا کم مثلاً کشتی دے وچ۔ انہاں دا گھر تیڑ ٻئے پاسے کشتی توں علاوہ کائنی؟ کوئی نہیں، کوئی نہیں، کلیئر کوئی نہیں۔ اچھا، کلیئر کائنی۔ آخر انہاں دے نال فیملی we ہوسی، عورتیں ہن، مرد وی ہن؟ ہر کوئی ہے۔ اچھا۔ باقاعدہ ݙکھا سڳدے ہیں۔ ݙکھا کے میکوں ہݨ چیک کروانا۔ دریا دی پل تے ہک، تیرے ناں کیا بھیا؟ محمد وارث۔ محمد وارث، توں چا تاریں؟ جی ہاں۔ فل دریا دے ادھ چ ہی درک مار ویسیں؟ انشاءاللہ۔ توں بھیا، تیرے ناں کیا ہے؟ اعجاز محمد۔ توں وی بھیا تاریں؟ جی ہاں۔ توں؟ تیرے ناں کیا ہے؟ محبوب۔ توں وی تاریں؟ جی ہاں۔ بھلا میکوں تھوڑا جیہا ݙکھیسو دھا کے؟ جی ہاں۔ تے مارو درک۔ ٹھیک ہے، لہیندے پیسے کپڑے سے۔ کپڑے لہاؤ بھیا۔ لہاؤ، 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 لہاؤ۔ اے سامݨے کپڑے لہیندے کھڑن، ول دریا اچ دھاں۔ تے دریا دے وچ وڑدے پن۔ توں اور لئی لہا نہ کپڑے، ہکو توں تے ساکوں کری کھیسیں۔ او اتھاں۔ او ہک او لنگھ اے۔ زندہ باد۔ او دریا دے وچ ہک چھوہر لنگھ اے، ٻئے ݙو اے ویندے پئے نی۔ اڄ تہاکوں انہاں دا ماحول ݙکھاواں، تاریاں دا۔ اے نکے نکے ٻچے نی، اے دھاندے ودے نی، او ݙیکھ۔ اے او ودے دریا تے۔ اوئے ٹٻدے نہیں وے تساں؟ ٹٻݨ والی اتھاں جا کے جو اتھاں جا ہے۔ کتھاں ٹٻݨ والی جا ہے؟ او اتھاں گیٹے دے کو بٹے کو تو پکے لڳدے نے۔ اتھاں جھکی ہے، اتھاں جھکی کائنی تلے؟ اتھاں جھکی ہے، اتھاں کائنی جھکی۔ تے ٹٻݨ دا خطرہ اتھاں ہے؟ جی ہاں۔ کیا وجہ؟ اتھاں اصل تے وٹے ہن تاں ولا اتھاں بندہ اڑ ویندے، نالا اڑ ویندے وچ۔ اتھاں نہیں اڑدا؟ اتھاں ریت ہے ساری۔ اچھا۔ ہݨ مارو کوئی گڑوچی، ساکوں ݙکھاؤ نا۔ اوراں، اوراں، ایݙے کے مارو، ایݙے، ایݙے اتھاں مارو۔ ہک گھن۔ آ ونڄ، آ ونڄ، توں وی آ ونڄ۔ اے دریا سندھ دے وچ ودے نے، تلے بویا، کتنے تلے جھکے دریا سندھ؟ ایہو پاݨی ہے، ݙیکھ۔ 20 فٹ ہے تقریباً۔ 20 فٹ جھکے ݙیکھ نو دھاندے ودن۔ جی ہاں۔ ٹٻے نہیں وے؟ میں تاں انتظار اچ ہامی، پتہ نہیں ولدے نہیں ولدے۔ تساں تاں خیری سالی آ ڳئے وی۔ وی او سامݨے ودا وے تریجھا۔ تہاݙے تاں نکے نکے ٻچے وی ماہر تھئے کھڑن۔ جی ہاں۔ کشتیاں دی سارے تاں زور شور ہے کشتیاں دا، ٻیڑیاں دا۔ درک مارو، درک تریے کٹھے مارو، تہاݙا مقابلہ ہے تو نا، تہاݙے چوں کیڑا جلدی پہلے منہ تک ڈھیندے۔ چلو، چلو، درک مارو، درک۔ مقابلے چ کھڑو تریے۔ لمبا کیڑا اڳاں ویندے، ولا واپسی کیڑا جلدی آندا ہے، اڳاں زیادہ ونڄ کے، اے تریہاں دا مقابلہ ہے، سپیڈ نال ویندے پن تریہاں۔ بیٹا وے تریہے ویندے پن بالکل برابر۔ اڳے سارا پاݨی وی پاݨی ہے۔ جادو ہے، جادو ہے، کوئی بیڑ سکھا ہے، کوئی نہیں بیڑ سکھا ہے۔ کوئی نہیں بیڑ خراب ہے، کلو، کلو سکھیا۔ لالا پٹرول پیندا پیا کہ نا؟ اور ہے، میری اپݨی کشتی آندی پئی ہے۔ تیری کیڑھی کشتی ہے؟ اور اپݨی کشتی ہے نا، ݙوہیں کشتیاں ہیں سامݨے آمنے میری۔ ہاں، اے ݙوہیں رتیاں او تیریاں؟ ہاں، اور رتی میری، ترے کشتیاں میریاں۔ زندہ باد ہے۔ تریاں کل رتا ہے، تریاں دا ݙیکھ گھنو، جھنڈے لڳے۔ ہاں، او تریے واقعی رتیاں جیڑھیاں نا، جھنڈے تریاں تے لڳے نے، تریے رتیاں تیریاں۔ اے تریاں رتیاں میریاں۔ اوئے دھرک مار اوئے، اٹھی۔ بڑا زور نال مار دھرک۔ پر بھڑ کے مار۔ اور، اور ماریا۔ اے چابی چاہے رہ کے خزانے دی چابی ہے، جتنا میرا 10 لیٹر پٹرول لاتا رہندے۔ او اوندی ڈگی دی چابی ہے۔ اچھا، اے تیرا 10 لیٹر پٹرول ہے تے تیری ڈگی دی چابی ہے۔ ایرو آ ون٘ڄ نا۔ کرائے بندے پہلی دفعہ۔ اے پہلی دفعہ میں کشتی تے چڑھ ڳیا دریا دے وچ، کشتی اس ٹائم وڑ چکی ہے، استاد پٹرول پیندا پئے تے اللہ خیر ہی کرے بس۔ درود شریف تے پہلے کلمے تے زور لاؤں۔ کیونکہ ساکوں ݙر ٻہوں لڳدا ہے۔ اے سٹارٹ تھی ڳئے، پیٹر میرا بھائی آ کریندا پیا ہے تے سامݨے تہاکوں ماحول ݙکھاؤں، دریا دے وچ ودے آں تے۔ کیویں صاحب، کیویں؟ ہاں، صحیح یاد ہے۔ کچھ بھی نہیں۔ اچھا، اچھا۔ ساݙی ویڈیو اچھی لڳے تاں لائک کریسو، شیئر کریسو۔ اڄ دریا دے وچ وڑ ڳئے، دریا وچ کوئی نہیں پتہ رہسے۔ اوئے بند نہ کریں پیٹر، اوئے۔ بس خیر کیتی کشتیاں تے۔ اے ساݙا یار آندا پئے، ساکوں گھمیندا پئے، کیتی ویندے۔ تہاکوں سوہݨا سوہݨا ماحول ݙکھاؤں، سوہݨا سوہݨا ماحول۔ سیر ودے کریندے ہیں ٻیڑیاں تے، ٻیڑیاں تے، ٻیڑیاں تے، ٻیڑیاں تے۔ وی آئی پی ماحول، اچھے ماحول۔ ساکوں اتھے لے جو انہاں کولوں۔ پاݨی نہیں کہندا، اے دریا دا پاݨی ہے، دریا دا، دریا۔ اے کیڑھے دریا دا پاݨی ہے؟ دریا سندھ۔ اوئے۔ او چھت والا گیئر لا نہیں تے چھت والا گیئر۔ گیئر چھت والا لا کے، چھت والا گیئر۔ ٻیڑیاں تے، ٻیڑیاں تے، ٻیڑیاں تے۔ ساݙی ویڈیو اچھی لڳے، لائک he کریسو، شیئر he کریسو۔ پہلا سفر کریندا پیا میں ٻیڑی تے۔ میرے نال میں نکے نکے چھوٹے چھوٹے معصوم چہرے ٻیٹھے تھئے۔ سارا ہی ہے بھائی، بھائی سارا ہی ہے۔ اوئے، اوئے نتھا، او نکے نکے ٻال دریا اچ دھاندے ودن۔ اوئے نتھا۔ سارے ڈرائیور صاحب ہی کھلدا آندے، خیر ہے؟ ڈرائیور صاحب، خیر ہے، کھلدا آندا ہے؟ سفر دا مزہ آندا پیا۔ جتھاں کھڑا کے لفٹ کھڑے ہوتے ہیں۔ اے نال ٻیڑیاں دے کراس کیتی ویندے، اے ٻیڑیاں دے وچ رہائش، ٻالݨ، مکمل پورا سامان ٻیڑیاں دے وچ ہے انہاں دا۔ کھاوݨ پیوݨ دا سامان، سمݨ دا، اٹھݨ دا، سارا وچ ٻیڑیاں دے وچ ہے۔ پردیسی ہن، پوری فیملی موجود ہے، ݙیکھ گھنو ٻیڑے، نکے نکے ٻال ہی وچ ودن۔ اوئے، میکوں نپیا تلوں، اوئے، لتاں نپیا۔ اوئے، بند تاں نہیں تھی ڳیا؟ ݙیکھیں سہی۔ پٹرول تاں نہیں مک ڳیا؟ پٹرول نہیں مک ڳیا؟ ݙیکھیں سہی۔ او سامݨے ہک ٻیڑی لڳی ہے۔ اے ٻیڑی ساݙی ہے، جیندے اساں ودے جھوٹے کھانے ہیں۔ نال ڈرائیور تے کنڈکٹر صاحب بڑا۔ دریا تے پہلا سفر میں کیتے۔ دریا ہی دریا ہے، دریا ہی دریا ہے، ہر پاسے پاݨی ہی پاݨی ہے۔ اوں پاسوں وی، ادھروں وی۔ ادھ وچ دریا دے، ادھ وچ ٻیڑی ساݙی ودی ہے۔ او کچھوے نہیں او۔ او ریس رے، ریس رے بڑا۔ اے سامݨے کچھوے۔ اے ودیاں پھاٹاں پئیاں۔ ہیڈ پہ ہیڈ۔ ہیڈ دے اڳلی سائیڈ تے اساں ودیاں سیر کریندے۔ اوئے لوڈے کوں کاندی آندی ہے ٻیڑی، لوڈے۔ ہلدی کیوں آندی ہے؟ اوئے ݙیکھ کے، ݙیکھ کے، موبائل ہتھوں ڈھاندے۔ موبائل ڈھاندے، نہ کر، نہ کر، لوڈے نہ کھوا۔ اوئے یار، موبائل ڈھاندے۔ تیری۔ ہاں، اے لکھ روپے دی ڳالھ ہے، او ودے دریا چ آئے۔ اور تیرے کول سارا موبائل، کاغذ شاغذ تیرے کول ٹوٹل موجود ہے۔ تے میں نال والا بھائی بیٹھا، تھوڑی جیہی لوڈے کشتی تے آوݨ لڳا، او نہ، اے کم نہیں کرݨا۔ سیر ودے کرینے دریا سندھ اچ، اڳوں سامݨے ٻیڑیاں کھڑیاں، کشتیاں، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، ڳݨݨ توں بے شمار ٻیڑیاں کھڑیاں موجود۔ جئیں سیر کرݨی ہووے دریا سندھ آ سڳدا ہے، بغیر ٹینشن توں آ کے سیر کرے۔ ماہ رمضان اچ کرو، ماہ رمضان توں بعد پاݨی لالا زیادہ تھی ونڄݨا تے ول لوک کشتی نہیں چلاوݨ ݙیندے۔ آرمی والے نال اساں ڳالھ کیتی، او جے تک پاݨی گھٹ ہے، او تک سیر کرو۔ اوئے، شاں شاں دی آواز آندی پئی ہے۔ آ ڳئے، آ ڳئے بند تے، بند تے آ ڳئے۔ خیری سلی پہنچ آئے ہیں، دعا کرو با خیری سلی پہنچ آئے ہیں۔ کتن ٻیڑی تے سیر کر گھدی، ہݨ انہاں کنوں اجازت گھندے پئے تے ہݨ پئے ہیں ویندے۔ ٹھیک ہے لالا؟ اجازت تاں کینی۔ اجازت کینی سر جی، سارے نال۔ چکر دے پیسے۔ چکر دے نہ مکو، مزدوری تہاݙی جتنی بݨی ہے تہاکوں میں پٹرول دے پیسے ݙے کے ویندا پیاں بس۔ جتنی وی ہے مزدوری ہے پٹرول دے سر پیسے۔ جی، اساں بس ہݨ اساں جاندے پئے ہیں گھر والے پاسے۔ اسی پورا تہاکوں دریا دا ماحول ݙکھا گھدے۔ بس ہݨ اللہ خیر کرے، نکلدے پئے ہیں واپسی۔